ٻيو ٻڌاء. مان سونو لڳان ٿو اڄ نه؟ ڪيئن ٿي ڪري؟ اڄ مان پاڻ کي ٿورو مٽرايان مان چمڪائي. باقي ڇا؟ الله جي مهرباني آهي. ڇو تنهنجو اڄ منهن لٿل لڳي ٿو، ڇو خير ته آهي؟ يار اصل ۾ ڪهڙي ڳالهه توکي ٻڌايان، ڪهڙي ڳالهه ٻڌايان؟ ٻڌاء جهڙي دل چوئي. ڪائي به نٿو ٻڌايان. ٻڌاء نه. نه ٻڌائيندومانء. تون مان پاڻ ۾ دوست دوست آهيون. دوست آهيون، بلڪل دوست آهيون، پر توکي نه ٻڌائيندم. دوست دوست جي جاگير هوندي آ. مان کي نه ٻڌائيندين تون؟ ٻڌايان؟ ها ٻڌاء. اصل ۾ جيڪو سامهون وڻ ڏسين ٿو نه، ها او اهو وڻ، وڻ، ها وڻ بيٺو آ اهو. يار مان ٻه ٽي چڪر آيو آهيان هتي، اڪيلي اچي هڪڙي مائي بيهي ٿي. ني وڻ جي هيٺون؟ وڻ جي هيٺون. پوء؟ بيهي ٿي چڱي جهٽ بيهي ڪري وري پوء هلي ٿي وڃي. پوء خبر ناهي ڪاڏي وڃي ٿي، ڪيئن، ڪا خبر نٿي پوي. هڪڙي ڳالهه ٻڌي ٿي؟ تون مليو آهين هن سان؟ نه. توکي ڀلا لفٽ ڪرائي اٿئي؟ لفٽ؟ مان ويو ئي نه آهيان، مان اهو پري کان ڏٺي آهي ته بيهي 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 وري هلي ويندي آهي. بيهي بيهي وڃي هلي ويندي آهي. ها. دل چئي ٿي ته اها مائي دڪان مون سان پيار ڪندي. منهن تي منهن ڀلو توسان پيار ڪندي. اري مان هن کي پنجون ڏينهن آهي ڏسان ٿو جيڪي ٿي بيهي هلي ٿي وڃي، ان ڪري ته مان اڄ هتي آيو آهيان ته هن سان وڃي ملان ۽ هن سان پنهنجي محبت جو اظهار ڪيان. هلي تون ڪريس محبت جو اظهار، پر اڄ تون ۽ مان لڪ آزمايون ٿا، لڪ. هائو. ها، ڏسون ٿا ته ڪنهن سان پيار ڪري ٿي. لڳي شرط. لڳي شرط. ڇا ڇا؟ ماني ماني. ماني ماني. ها، جي تون کٽي ته مان ماني کارائجان، مان کٽي تون ماني کارائجان. هائو. ٺيڪ آ؟ ٺيڪ آ. ها. ڪجهه سمجهه ۾ ئي نٿو اچي. ها. السلام عليڪم. وعليڪم السلام. السلام عليڪم. ڊبل وعليڪم السلام مطلب ته ائين نه. ڇا حال آ، خوش آهيو؟ جي بلڪل ٺيڪ، توهان ٻڌايو؟ اسان خوش آهيون، توهان خوش آهيو اسان خوش آهيون. اصل ۾ مسئلو اهو هيو ته مان توکي ٻه ٽن ڏينهن کان ڏسان پيو ته تون هتي بيهين پئي. اڇا. تون هتي بيهين پئي، بيهي ڪري وري جيڪو آهي سو وڃين پئي، ڪا مان توکي ڏسندو رهان پيو، دل چيو ته مان توسان اچي ملي ۽ پنهنجو پيار محبت جو اظهار ڪيان. پوء ته. مان به توکي ڏٺم ته سامهون، پر منهنجي به دل ايڏي وڏي آهي، منهنجي به دل چيو مان توکي پنهنجي دل ۾ ايتري. بس ايتري جڳهه؟ ايڏي جڳهه ڏيان، ايڏي. ها، هيڏي دل جا درياهه هيڏي کليل آهن. سچي ٻڌاء. ٻڌو. دل سمندر آهي، سڄي تنهنجي آهي. اها ته ٺيڪ آ، سمنڊ آ، هيڏي وڏي آ، وڏي پيٽي آ ڪپڙن رکڻ واري، پر ڳالهه ٻڌ، توهان ٻنهين کان مان هڪڙو سوال ڪندس. جي جي جي. جواب ڏيڻ لاء حاضر آهيون. بلڪل اسان تيار آهيون. توهان کان پهريون مان هڪڙو سوال ڪيان. هي پڪڙيو، هي پڪڙيو، اکين تي نه رکو. تمام ڀلو سوال آهي. اصل ۾ سوال ٿورو ابتو آهي. اهو وري ڪيئن؟ ان کي ٿورو سوچڻو پوندو. اهو وري ڪيئن؟ هاڻي 10 لک به کڻان ٿو ته مون کي نقصان. ها سوال ڪيان ٿا اهو هڪڙو. اکين سوال ڪيو جواب ڏيڻ لاء اسان ويٺا آهيون. ٻڌ اگر توهان جي اڳيان 10 لک دوست هجن يا 10 لک هجن ته توهان ٻنهن مان ڪنهن کي کڻندو؟ سٺو سوال ۽ اهڙو سوال آ باقاعدگي وارو سوال آ. هيڏو 10 لک هجن 10 لک هيڏو دوست هجن. ها ها. اڇا ظاهري ڳالهه آ مان 10 لک کڻندس. خبر ني ڇو؟ ٻڌاء. 10 لک ان ڪري کڻندس اهو پئسا 10 لک کڻي ڪري توکي ڏيندس، توکي شاپنگ ڪرائيندس، توکي گاڏين تي گهمائيندس، گاڏيون وٺنداسين، سير سفر ڪنداسين، پنهنجي تفريح لاء گاڏي به هوندي ۽ توهان کي هر شاپنگ ڪرائي توهان جي هر جيڪا به خواهش هوندي مان پوري ڪندس. هوئي هوئي هي ته ڏاڍو بهترين انسان آ منهنجي لاء. اڇا اهو ها توهان کان به سوال ڪيان هڪڙو. جي جي. توهان ڇا ڪندو هنن ٻنهين جيڪو تو هن کي مان سوال ڪيم ان مان توهان هاڻي ڇا ڪندو توهان 10 لک دوست کڻندو يا 10 لک کڻندو ٻڌايو. مان هڪڙي ڳالهه ٻڌايان؟ ٻڌو ٻڌو ٻڌو. مان پنهنجا 10 لک دوست کڻندم. ڏٺي اها ٿي محبت دوست. ٺيڪ آ، ۽ انهن ۾ منهنجا اهڙا اهڙا سٺا سٺا پيارا پيارا خوبصورت منهنجا دوست هوندا، جيڪو مان 10 لکن دوستن مان هڪ هڪ هزار وٺندم ته تون اهي منهنجا ٿي ويندا 10 ڪروڙ. اوهو. ٺيڪ آ، ته اهي 10 ڪروڙن مان توکي گاڏي وٺي ڏيندس، توکي بنگلو وٺي ڏيندس، مانکي بنگلو وٺي ڏيندس، توکي شاپنگ ڪرائيندس، توکي گهر ۾ نوڪر رکي ڏيندس، توکي گهر ۾ نوڪرياڻي رکي ڏيندس. سچي ٻڌاء. تون سڄو ڏينهن پلنگ تي ويٺي هوندي ۽ اهي تنهنجي خدمت ڪنديون. ڇا خيال آهي پوء؟ خيال ته سٺو آهي. ڳالهه سمجهه ۾ نه آئي. اڄڪلهه پئسي جو دور آهي پر پنڻو هيو، پنڻو هيو، پنڻو فقير هيو، هن جي پنهنجي اتي اها پنڻ واري ڳالهه ڪئي. پر اها دوست کڻي وري انهن کان 10 هزار هزار وٺي پنندو، پني کارائيندو. اڙي اهڙن کي پني کارائڻ وارن کي وري. اوئي هي حال. اڙي تون پنڻو، پنڻ واري ڳالهه ڪري وئي. پٽ پنڻ واري هوء هونء به چوندا آهن نه زيبا کي گهڙيء ۾ عقل هوندو آهي. بي عقلي. وئي نه، وئي نه. تنهنجو ته مون ملجي ويو. ٻڌ، ۽ ٻي ڳالهه خبر ٿي توکي؟ ماني ڇت رکي آئي ماني. ها، هاڻي هلي ڪري ته ماني کارائي. ڪڙائي. ها، ڪڙائي ڇلي جي. ڇلي جي. ها، باقي ڇا؟ مرغي جي ڳالهه ڪئي اٿئي، ڇلي ٻلي جي ڪئي اٿئي. نه نه نه، جيڪا ڳالهه آهي اڄڪلهه جيڪا هلي ٿي مرغي هلي ٿي، ڳالهه سڌي ٿي. کائين ٿا توکي مان کارائي. روسٽ ڪرائي، روسٽ روسٽ. نه نه، مرغي ڪڙائي جو هلون ٿا، اهو توکي چيم هل. نور جو قسم چيو هي نه، وري بيماني ڪرين ٿو هتي. مان ماني جي ڳالهه ڪئي آهي، مان ڪڙائي يا ڇيلي جي ڳالهه نه ڪئي آهي. اچ اچ اچ.